جئي جهوليلال ٻارو هي جهڙي اڄ پان بيت ڪرون ٿا هن ۾ پکين جي آوازون ٻڌايل آهن تان هي بيت پڙهي ڪري توهان کي هي فائدو ٿيندو ته توهان پکين جي آوازون پهچاڻي لائيندا سڃاڻي لائيندا هلو ته هاڻي هي بيت پڙهون ڪوئل ڳائي ڪو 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 ڪڪڙ ڪري ٿو ڪڪڙو ڪون. ڪوئل ڳائي ڪو ڪو ڪو، ڪڪڙ ڪري ٿو ڪڪڙو ڪون. جهرڪي چوي ٿي چين چين چين، ڪري ڪبوتر گٽر گون. جهرڪي چوي ٿي چين چين چين، ڪري ڪبوتر گٽر گون. ڪانء چئي ڪري ٿو ڪان ڪان ڪان، بولي طوطو مٺو مٺو. ته هن ۾ ٻڌايل آهي ڪوئل ڇا چئي ٿي، ڪو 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 چوندي آهي، ڪڪڙ جي آواز ڇا ٿيندي آهي، ڪڪڙو ڪون، جهرڪي مين مطلب چڙيا ڇا چوي ٿي، چي چي چي، ڪبوتر ڇا ڪندو آهي؟ گٽر گون. ڪانء ڇا ڪندو آهي؟ ڪان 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 ۽ طوطو ڇا ڳالهائيندو آهي؟ مٺو مٺو. ته هي پکين جي آوازون آهن جهڙي بهترائي ٻڌائي ويون آهن. توهان هن کي پڙهو ۽ گهر ۾ هن جي باري ۾ ڳالهايو. جئي جهوليلال.